اوكي نشوف الملخص تبع ايش صار بالجزء السابع مشان نتذكر مع بعضنا شباب ونفوت. اوكي حسن من اين لما خطفوا له مرته تذكروا العيله. اسمي ايثن. ايثن وينرز. It's been 3 years since everything happened at the Baker house. وتراح على المنزل تتذكروا؟ I was looking for my wife who disappeared. I got an email from her. يب فجأة بيوصلوا بريد بتقول له مرته انا عايشة يعني هذا بيطلع بمنزل. That's how I ended up in the middle of nowhere, Louisiana. I found Mia being held captive in a حبيبتنا ميا. She wasn't thinking right. هو لما أكلت رعبة. She attacked me like some kind of wild animal. هو لما توجعت وجربت على الفي ار. She was infected by a special kind of mold. I looked all over the house trying to find. هون كان في أحلى الغاز ضمن هاي الغرفة. The people who lived there were already infected. هاي أفضل عيلة. Wasn't human. هي الأم المعفنة. The source of the infection was a bio. كان مصدر العدوى مسخاً بيولوجياً. Her name was Evelyn. كان اسمها إيفلين شباب. I fought the fucked up family and was able to treat Mia's symptoms. التخريب. Then Chris Redfield and his soldier buddy showed. كي رح نعمل لك كيس يعني بوسي. المهم مثل ما سمعنا القصة باختصار راح اختصر لكم اياها اوكي انه نيثن مرته انخطفت ويوصلوا بريد منها بتقول له هي مبغى اخرب احبك كثير موفق. المهم شباب وصلوا البريد تمام اوكي بتقول له انه انا ماني ميته انا مخطوفه عن عيلة لا تجي لعندي. المهم الزلمه بيروح تطلع عيلة ومصابين بمرض وبلش الدعك بجزء لهذا. كانت عم تحكي قصه لبنتها اوكي هي نفسها مينا. She's asleep. What is with the creepy story? She's only 6 months old. You're just being paranoid. It's not Never mind. I'm sorry. But I'm not paranoid. I'm just cautious. Then go cautiously take your daughter to bed. I'll finish dinner. ما قلت لي كمان رح نرجع هلا ميا بتضيع بس صار عندنا اولاد انا نفسي ايثن وميا يعني دائما نفس الشخصيتين. Your mother doesn't want to remember it. I can't blame her. Did you say something? Nothing. I'll put her down. لازم اروح احط الولد بالفرشة. هلا اذا عندي بنت انا وين بدي اسوي لها فرشتها؟ اوكي انا برايي بحط الولد هون. Makes everything by hand, so this stuff keeps piling up. بصير احطها هون شباب بالكرتونة. اوكي. ايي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 ي
سيرا حطها عند الباب طيب. Keep it down. Just making sure it's locked. هون؟ لا ما بصير احطها. خليني اخذها احطها بالباب اوكي؟ احطها بالفرن؟ شو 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 It's like I said to your mom. That book's too scary for you. توقع هي غرفته. بتصير كمان شباب بتصير. يعني علاج مية أنا تبع نظام علاج صارم منذ الحادثة. أيوة هون ما بصير يا أخي والله العظيم قلت لها ما كان جدا مريحة ليش ما يرضوا أنا ما أعرف يعني. Your mom and I love this song so much. يعني أنا بحاول أكون كويس وأب مثالي.
هاي غنية عرسنا شباب. عم حقق الشغلات اللي ما حققتها بالحقيقة عم سويها بالألعاب، انه هي تزوج صار عندي موسيقى. اخ بتنام معنا بالغرفة مشان هيك بتخاف تسمع صوت الفيك فيك وضع. اخ ليش طلعت خريطة راسنا انا ما اعرف الغلط شو دادي won't let those weird fairy tale monsters get you. باي باي. طلع لبسه ما في يعني ما في اي شيء ممكن يعكر صفو. نحن عائله مثاليه تمام ومثل مو شايفين يعني العائله المثاليه. هلا انزل انا ومرتي ناخذ هيك وجبه خفيفه مع بعضنا وبعد ما ننتهي من الوجبه ممكن نسوي شيء ما راح نورجيكم اياه على الكاميرا لانه فهمت كيف. Well, like a baby. كل هاي إنا؟ That smells good. What's that? Oh, hands off, mister. It's chorba de legum. It's a local recipe. Wow, you've gone full native, haven't you? Local wine, too. But if you're gonna keep sulking all evening, maybe you shouldn't have any. You really have to stop worrying. It's just finding you in Louisiana, the pregnancy, Chris moving us here. Military training, it all happened so fast, you know? Well, at least we're all together. قبل انه كيف لقيتك ورجعنا لبعض وتدربنا وفهمتوا كيف؟ Now everything's gonna Seriously, think we can just forget about what happened in Louisiana? It happened so long ago. I don't understand why you are so Mia, get down. Mia! What the f- Mia, oh God. Chris, what the hell? Sorry, Ethan. No! What? Why? Go move. البنوتي. All clear. Rose. What the hell are you doing with my daughter? Package secure, sir. Take him away. I said get your hands off her. Ethan, no. Rose. معقول في فكره ببالي انه مرته ما بيعرفوا ايش معها انصابت بشي فهذا الولد اجى يعني خليط بين وحش وانسان. Hey doc. No problem. We'll be there. That was the doc. She'll see us next week. Hey now. Think positively, all right? We talked about this. I know. We hardly talk about anything else. I keep telling you it's not Rose that I'm worried about. Well then what are you worried about? Look. She's gonna be fine. I just know it. What else matters? We matter, Ethan. You matter. You just Mia, what are you talking about? Is there something you're not telling me? Come on, talk to me. Damn it. I have to take this. Okay, hello, Fit. Jesus.
هلا صار نظامي هلا بطفيت جوجل كروم. عم بقول هلا ما انت الهدف. Where's Chris Redfield and Rose? Fuck. صار شيء معناته هني وعم بينقلونا كمان. What the hell happened here? بس انا بقول خياري او عفوا انا بقول فكرتي انه هي الاصح. كريس مو بيشتغل بمنظمه يعني له علاقه يعني بهذول الشغلات، فالولد اللي جاي راح يكون اتوقع مخلوق اقوى. روز هي مخلوق اقوى اجت نتيجه التزاوج الحنكلوشي بيني وبين ميا، فهمتوا كيف؟ عشان هيك ميا كانت دائما عم تقول لي لا تفتح موضوع هذا. انتوا علينا الله يستر شباب، الله يستر. اوكي الله يستر. اوكي بلشنا. هذا البطل بينجرح من كل شيء حواليه، ما في داعي لحتى يقابل وحوش حتى. تي ذكرتني بأجواء البلاي ستيشن 1 هالمرة. أنا ماشي لوحدي بالغابة الغربان. ايوه ايوه الله يستر ما نرجع لنفس العيلة. سمك كمان ميت؟ لأنه أخذنا فرخين مشان نظبط وضعنا بعد البات يعني نعزمكم. اوكي وصلنا إلى بيت الأحلام What the fuck؟ شوفوا كمية الخنازير الميتة جوا. يا طب وين الطريق؟ ما في باب. أحس نفسي إن لازم أسكر البث وما أفوت لهون وما لازم أخاطر أبداً، لأنه أتوقع إنه راح تنلاص جوا. أتوقع إنه بتنلاص شباب. ما في شيء. أوكي في حدا فوق بالطابق الثاني. تمام شباب. هلا صار وقت دور حركة الخزانة. طب يا حبيب ما في سكين بالمطبخ شغلي نشيلها نحمي حالنا ندافع فيها يعني؟ شفرة شغلة أي شيء؟ معلقة شوكة أي شيء؟ الله يعد الدب. شباب شباب بننزل على القبو. فواكه معفني شباب، معناتها هدول ما بيحبوا الفواكه. في عندهم توم كتير معناها بياكلوا اللحم لانه بيحبوا يعني يضيفوا توم مشان يقوم. ايش هذا؟ اتوقع لو نكون وصلنا لنهاية حلقتنا اليوم ان شاء الله تكون عجبتكم الحلقة شباب. موضوع الخزانة ابدا مو مبشر بالخير. وات؟ الو؟
ان شاء الله تكونش ان شاء الله تكون الشرطه شباب. لاول مره بحياتي اتمنى اسمع بعد التخبيط كلها FBI open up. لاول مره اتمنى بعد امسح FBI open up شباب. ايوه ديم في شيء اجى اغتصب المكان. من فعل كل هذا شباب؟ شيل عصاي يا اخي، شغله دافع عن نفسك فيها. فتح لي طريق. هو طلع الضوء. نايس والله، نايس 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 شباب. احلى شغله انه طلع الضوء. اوكي خلص انا رايح. وصلنا على القرية. تذكروا Resident Evil 4؟ قرية الميلف ما؟ هلا والله حبايبي. ليش البيضات عندهم كبار شباب؟ في باب هون، في باب هون. اوكي هذا عبيرج ما بدي اروح لانه عبيرج. وهذا دم. اوكي نرجع نروح لعندي لعبيرج. maybe they're out. كانوا عم يطبخوا، معناها في شيء هجم عليهم من جديد. هاي مو نفس اللوحة؟ إنه قفل سهل الفتح. طيب معناها لازم نفتحه بطريقة ما. بعد نروح على الباب الثاني. هون لازم ألاقي. طيور صغار. ديم مين الأخ اللي كان يسوي التفاصيل؟ يحتاج الى عنصر اخر. بدنا نشيله هون للبير شباب. وتذكر هنيك في عنا قفل، قفل سهل الفتح. اوكي هذا الحمام، حمام مليان مليان زباله. سكر، ما يلزم الحمام معنا. لازم ندور على شيء. هلا شباب بطبيعه الحال انا بسمع الكلام. اوكي عم يكتب لي دو نوت انتر، يعني انه لا تفوت. خلص انا يعني زلمه بسمع الكلام، ما في مشكله. لانه بالعاب الرعب بس ما تسمع الكلام بتاكل تبن، تمام؟ تقعد تسوي شغلات بالعاب الرعب، لا تسوي شيء بطولي. اوكي بالالعاب الرعب بطولات ما في. اوكي يعني انه انا بطل بفوت من هون، انسى. لا تغامر، خليك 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 جبان. اوكي خذ نصيحه سو حياتك من ابو حدو، خليك جبان. يعني انا هلا لو تجيني شغله تقول لي روح خلص بطل كيف، خلص نهينا الحلقه. اوكي كيف، ماذا يفعل هنا؟ هيدا تكون دميترو. اخي والله انا خايف، انا بدي اطلع يا اخي، انا ما بدي احاربكم. اني بس اقول يا اخي انا ما بدي كل القصه. انا كنت قاعد مع ميا مبسوط، بدنا ناكل ونشرب، انتوا هجمتوا علينا وشلفتونا هون يعني بالزور، يعني بدهم. يا ليل ابو لمبا. خلينا نرجع على العصافير الصغار شباب، والله كل ما لون عم بيكبروا الشغلات. وقف بعدين. What happened؟ اوه هذا لسه عم بينزف. لوك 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 لوك، اشرب ثواني شوي شباب. لوك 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 لوك. هلا هيك خلص انا صرت معهم. بلينا بلينا بلبلوكي. مغلق بسبب فقدان صاحب المنزل. ماشي اصلا حمام تاني. ايه حمام تاني شغال. دجاجات عايشين. في عندنا لغز هون. واخيرا كائنات شباب، راح اسمي هذا همه
وهذا بوزو، اوكي؟ خليكم جوار، حخلصكم نطلع من هون، اوكي؟ هم الابيض لانه ديك، وبوزو هي الدجاجة، اوكي جايز؟ رح ارجع لكم. ترست ابو حدو، اوكي؟ وي ويل باك. تمام شباب؟ هم بوزو اي لاف يو. صار عندي هدف شباب. عندي هدف. يمكنهم كسره بقوة. طيب اوكي. ماسكين. نو! شيت. سكروا الباب علي. هما بوزو! هما! سمعوا صوتهم الشباب. هما افسح لي زاك! هما! اوكي سكينة مطبخ نايس. Did they just run out of the house? كأني في ضفادع. يا رب استعنا على الشباب الله. يا رب. إن شاء الله ما تكون لعبة. يا ابن الحرام friendly. Who are you? Who sent you? Nobody. There was an accident down the road. And... What's going on? Oh no. They're coming. Who is? What the hell was that? Do you have a gun? What? Please tell me you have a gun. ما عندي مسدس يا اخي معسكني. Take it. Take it. Are you listening? Hey! What the? La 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 la. Shit! لعنا لعنا سكان القرية شباب. Wait, there's more. لعنا سكان القرية. هلو. بس ما في عيط بوجهي هنا. Jesus Christ. What the hell is wrong with this place? في حدا جوا بتحرك. ما؟ الله يشهد. What the heck? انا بحط بلاك ملك الهيد شوت بلاك ارجع لك مات وات ذا هيل اوه سأل كيماوي اوكي اوكي صورة عائلية اوكي نبتي الادمي مو رايح اصنع الاسعافات الاولية اوكي نايس
مسكر. يمكن استخدام ذلك هنا. معناتها لازم ندور له على شيء مقصلي او شيء. اوكي. قتلنا الوحش خلاص ربحنا شباب. هاي هي مقص حديدي. اوكي يا ريت عفلنا الشاتجن تبعه. طيب اوكي جايز ليتس جو. الشغلة الوحيدة اللي بكرهها هي انه الوحوش بهاللعبة ما بيموتوا بضربة واحدة. إذا واحد عم بده ياكل يعني شباب لا حدا يزعجه خليه ياكل براحته اصلا. طريقي كله مو من هنيك انا طريقي خارج القرية انا اتوقع. يعني راح تنداس تنداس. اخوي اللي عم ياكل. طلق. آه شكرا سبعتها قبل شوي يعني اوكي. يا حمار يا اخي شوفوا ايدي شباب لازم اعالج ايدي. انا ليش سكرت حالي باب وفي وحش معي بنفس الغرفة. ايوه ما بدي اطلع لبرا من برا. انا محاصر هلا شباب شباب شباب. صلوا على النبي شباب. انفتح في صوت قطة. لازم ارجع لعند بوزو وعمه. في واحد هنيك. بس شكلنا تحياتي يا استاذ تحياتي. هلا والله حبايبي هلا والله بالمستذئبين. شوف لا بنأذيكم ولا بتأذونا اوكي؟ انا انسان كويس. جاي على بالي ادقه هيد شوت هيك الم الدنيا كلها علي اسوي اغبى حركه واجيب ام ولا ام ولا العيد. هذا ضايع له رجل. في واحد ثاني كمان هون. تحياتي مدير معلم. تعالك انا بحط لك. بلاش يخافوا مني شباب بلاش يخافوا مني. حيوانات ارجع لك. شلون بلاش يخافوا مني؟ وينو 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 وينو؟ ارجع لك. هذا ما يخاف شباب عم امزح. شوت جن جد معه سكين وحوش معه سكين كيتر.
تعالك شباب. والله طلطة بس بلاش يخافوا مني. شوفوا ارى والله. ارجع يلا يلا اقول. بلع ترى والله بمزح انا على فكرة. ما كنت او ماي الله. ابلع ابلع بيدي اخر واحد. مو اخر واحد شباب. والله بموت انا بموت انا مو ما راح احسن اسوي شيء. ايش في؟ انا تحيونت. في حدا بيساعدني؟ اوكي شوفوا شباب. بس ما تجيب العيد زاك. شوفوا شباب خليك تخون لجوا فجر. لا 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 يا شيخ. بلعنا؟ وات؟ عندهم احسن كمان؟ ما سويت شي تحت هنا شباب؟ اصلا ايدي ما تلزمني. طبيعي
هاي مو الصحراء اللي كانت تبعيت هذيك هذيك تبع اوت لاست. مين هاي؟ هذول عجيان الجبل كانوا. صاير عندهم زعيم عجيان الجبل. لازم ادور على لوت هلا با. هلا لازم ادور على لوت على فكرة. اتوقع هاي فرصتي. جمجمة كريستالية. شايفين؟ تلحال عجوز مباشرة ما تحسن تلم موارد. اتوقع شباب انا بلكن ليش هربوا. خافوا. الزعيم بذات نفسه اجى لعندي تمام؟ بهي اللحظة ايش؟ خافوا على الزعيم تبعهم تمام؟ قالوا هلا بحدوا فهمتوا كيف؟ يريج علينا ترى بجيب الجنة. فمشان هيك اتوقع انسحبوا يب يب. يلا مو مشكلة حصل خير شباب بنسامحهم هالمرة. الو خط هل سكري؟ We give glory. Hello? You shouldn't be out here. It's not safe. What the hell? Hey, can you hear me? It's you, the child's father. والد الرضيعة. Hey, wait. Do you mean Rose? Is she here? Rose! Rose, yes. She is in great danger. Since Mother Miranda brought her to the village, we have fallen into darkness. Oh, Miranda. What are you talking about? The monsters? The castle bell heralds danger. They're coming. No. Wait. Where's Rose? Who's Mother Miranda? The bell tolls for us all. They're coming again. Rose is here? الله يستر. سكرت علي الباب هاي. قلعت ايش؟ قلعت ديميتر سكوكر. مواقع مراسم. انه مغلق الحمد لله. الباب الابيض كمان مغلق لانه عليه خشب معناها حصرا من هون. نقدم ماعز الحراسة تلك لحماية قريتنا وسكانها. من يقترب منها سيذوق سخط الام ميريندا. عثرت على قرية خارج الغابة ولكن هاجموا وحش ما في عنا لغز هون نجيب شغلتين مسننات نحطهم عشان ندخل على الباب ندخل من هون وبعدين نطلع لفوق اوكي حصن المقبرة الطاحونة اول شي خلينا نفوت لهون هذا واحد شباب هاي الختيارة كني هاي العسلي هذا نفسه كريس انحلت الكارثة ابحث عن التماثيل واحد بالكنيسة والاخر في بيت لويز اوكي معناها تاني ببيت لويز بس مين لويز ما حدا بيعرف سيفينج شظية كريستالية الله عليك وعلى عين الصقر هلا حسب خبرتي انه هون مسكر اذا كانت هي الكنيسة معناها بيت لويز لازم يكون هون مو لفوق مظبوط اذا حسب الخريطه المرسومه يا هاد يا هداك تحت بس انا بدي ضل طالع لفوق هلا يا اخي انا ايش هلا في عنا قطعه خلينا نحطها هذا الحجر غير مناسب مو مناسب اوكي هاي اول قطعه فانتاستيك اوكي ضل عنا قطعه ثانيه هلا بنروح بنجيبها بيت لويز لازم هون لا لا ما راح استخدمه تذكروا هذا البيت من احسن نخربه هذا البيت من احسن نهرب عليه مو نخربه عفوا اي مان يا مان يا مان ارجع كلوز ذا دور بليز هالو إذا ما أزعجتهم ما يزعجونا، أوكي؟ يعني إذا ما ضربتهم ما يضربون. Stay back. لا لا أنا ماني معهم أنا ما. Whoa. It's okay. I'm not gonna hurt you. I'm just glad to see normal people at last. Have you seen any other survivors? No. They're all in Louise's house. كلهم بمنزل لويز. البيت اللي نروح عليه. He's an outsider.
Oh. Shit, we're sitting ducks in here. Can your old man walk? No. One of the monsters cut him. He's lost a lot of blood. We have to get into Louise's house. لازم نروح لبيت لويز. لعبة شي رهيب. Must be a way inside. Stay here. Be quiet. Don't move until I get those gates open. لازم نوصل لبيت لويز شباب. رصاص في حنكك. اوكي على هون. تخيل ما عم مشاعل. اوكي. هذا البوابة لازم تنفتح. حجي! في عندك شيء قوي؟ هذا بده قطع مالنا فيه، الطريق مو من هون. سوري جبت لكم ضيوف. ما يقربوا لهون! عندي حل، بس كلكم راح تسبوني. Oh my god, الحيوانة. اوكي لانه معنا رصاص كثير شباب فينا نتخلص من هدول الاربعة اوكي؟ اوكي هلا تعالوا معي. اوكي شباب خلي يربوا لعندي هلا. ايش هالمسدس الخرا. اوكي ليتس جو ابو حدو. دونت نيفر رن شباب. وي ايش وي نيفر رن. نحن بنجلد بس لو ورجيتهم يعني انه ورجيتكم انه انا ما اخاف قد ما كانوا كتار انه المستذئبين لعبتي شباب. والله في طريق. لويزا خلينا نفتح لهم البوابه. قتلتهم قتلتهم تعالوا ما خذوا خذوا. ما صار شيء ما صار شيء بس نطيت طلع في طريق تمام فتحت لهم الباب من ورا ولسه ما صار شيء ما راح عليكم شيء. I'm sorry. We'll be safe in here. Won't we? Safer here than out there. That's for sure. انت مع ابو حدو وين ما كنتي انت سيف. Do you know anything about what's going on around here? It doesn't make any sense. Mother Miranda has always protected us. Nobody's answer. الام ميراندا كانت دائما تحمينا. ميراندا ولا بيبسي؟ شيله هون ليصلوا على النبي. كذابة تصمد كثير لانه بدي الوت. Hello? Anybody home? Maybe a familiar voice. Louisa! Open up, it's me, Elena! Stop shouting. You'll draw the monsters. Julian, calm down. Who's this? A friend! Stay back. Father! For God's sake, Julian, let us in. No, no, they'll smell the blood. You'll endanger us all. My father will die out here. But that's not my problem. What's going on? People want to let a dying man into our home. Come now, these people are our friends. Go on, go inside. Hey, hey, Louisa. This way. You're not from this village. No. I'm Ethan. Julian, go make yourself useful and check the grounds. I said go. Elena trusts you? Then so do I. Come inside, Ethan.
Wait here. I'll check on the others. Okay. سيف وان. لقد اقتحموا المكان مجددا وسرقوا المزيد من الماشية. لا أظن أننا سننجو في الشتاء بهذا المعدل. أرينستا ما زال مفقودا أيضا، لم نجده في أي مكان. هل هجرتنا الأم ميريندا؟ بس دا أعرف مين هي الأم ميريندا. ما يهمني تقليب الصفحات هون. هذا حمام ال... ألو! سوري. ثانك يو بيبي. خليني أكون وقح وأطلع قدامة. سوري ليديز فيرست. Come inside, the others are waiting. هلا والله حبايبي، هلا والله بالبونشاويين. Outsiders, you're gonna get us all killed. Quiet, Anton. محجبين. We were doing fine by ourselves. Please, Ethan, take a seat. Is this all that's left from your entire village? All that's left. All that's left. There is no one left. A worthless invalid, a stupid, wailing bitch, and you drag a bloody man and an outsider in here like it's nothing, and expect to be all safe? There is no safe! Every sorry bastard out there has been ripped in half. But tomorrow we're all be dead. Just like her damn husband. Put a sock in it, Roxanna! That's enough! That's a bullock! This house has protected my family for generations. And drunk or not, you are all welcome and safe in here. Whatever. Can someone please tell me what the hell is going on here? We don't know. One day we were a quiet, devout village, and the next, the monsters came and attacked us. And they kept coming. Wait, Louisa, where is your husband? Did they? No. No, he is out there. Somewhere. He went to get help. That's it. He went to fetch help. Pishi. Let us pray. For him. For all of us. Good idea. Come. Gather. والله نايس ضايفين شخصية محجبة، ما اعرف ايش فاتها بس اوكي. Great ones, hear our voice. Together as one in reverence, we call on thee within the endless dark to deliver us into fate's hands. As the midnight moon rises on black wings, so we make our sacrifice and await the light at the end. In life and in death, we give you glory, Mother Miranda. هذول عم بيعبدوا شيء، هذول طائفة بتعبد شيء لحالهم. Come help me, Elena, please. That prayer, I've heard it before. There was an old woman near the graveyard. You mean the hag? Some bitch is crazy as a bag of rats. There is wisdom in her devotion, though. And I hope it protected her, as it shall protect us. What are you doing? Leonardo, what's wrong? Are you okay? Oh my God. Father! Elena, no, stay back! No, let me go! طب يعني والله العظيم ما بيموت بطلقة واحدة. Let him go. ايوه. لينا. I said no. الله حي. Oh my god. I'm so sorry, father. رجعت يا ابوك على اللوبي. You did the right thing.
Elena, no. There's nothing you can do. Papa! This entire place is collapsing. No! You couldn't save him. He was already gone. Leave me alone. No. We're getting out of here. Together. نسيت انه حط عينه على لينا هو. شاف الوضع ما في منه فائدة. خلينا نلوت يا بنتي. أول قاعدة بالسرفايفل استكشف المنطقة اللي حواليك ولوتيها بالكامل. بألعاب الرعب ما راح تلاقي شيء. أو يمكن تلاقي شيء أو ما راح تلاقي شيء، أوكي. مفاتيح شاحنة، أوكي. هي شيء ما؟ فك براغي. أتوقع عدم فك براغي تبع يفتح بسهولة، يفتح بسهولة. طلقتين شوت جان خليني ألقم من هلا قبل شوي لأنه كنت جبت العيد. تشغيل مفتاح الشاحنة. نطلع خلاص. We can bust out with this. أعطيه بنزين بحده. ما تاكلم ما تاكلم كله تحت الكنترول. بنزين بحده. الله حيو. ما تاكلي هم كله اندر كنترول. اوكي هلا مو اندر كنترول. كله اندر كنترول ما تاكلي. Don't worry, don't worry. اه بالله كل هذا اخر شيء طلع الطريق من فوق. Grab on, hurry. Let's move. Don't worry. And try not to breathe in the smoke. I know. Thank you, Ethan. You're kind. I hope your family is safe. Come on. It'll hold. There. That's our way out. Oh, thank God. But what then? The village is still full of monsters. We can't fight them. There's too many. Hey. Hey, don't talk like that. We'll find a safe house to put you in until I can find my daughter. My hunch is she's in that old castle. No. That place is full of nothing but blood and death. And I don't want to be alone while you're... Father? What the? Elena, no. That's not him. Not anymore. He said my name. Wait, it's not safe! Stay there! Come on! Give me your hand! Try Adaro! Ethan, go! Save your daughter! Elena, don't give up! Reach for me! Why is everyone dying on me? زوجة ثانية راحت. This is just too much. I just don't get it. يا والله. Sorry, guys. This place has gone mad. Why the fuck is this happening again? Shit. دراما مقبولة من زيادة يعني. والله شكيت على شكيت فيها تمام بعدين ندمت ليش شكيت فيها ظلمته. هنا أفكر بنفك البراغي يب ليتكو. هلا صعيل اللوحة اللي كنت عم دور عليها اقسم بالله نسيت القصة طابل انا هاي. ايوه. Who's there? Stop! اختيار! Hey!
الختيار هذا ما What was that? اجت وجه النحس. Yes. Death has visited them all. راح ترسم شيء على الارض هاي. يا رب شباب. اتوقع هيك نظامي لازم يكون. We gon' make the dango, we gon' make the dango, we gon' make the dango, don't stop, we gon' make the